میݙی سئیݨ پتر دا منہ چم کے آہدی ہے، میکوں ݙسا، تیݙیاں کیڑھیاں بھیݨیں؟ عباس آہدے، اماں، میݙی عالیہ تے مخدوم بھیݨ۔ تساں سوکھا سݨائے۔ غازی دی ماء پتر تے چڑھ کے آہدی ہے، تیکوں کئیں آکھے جو تیݙیاں بھیݨیں ہن؟ بی بی آہدی، غازی، توں نوکر ہیں، او تیݙیاں سئیݨیں ہن۔ آباد رہویں یار، آباد رہویں یار، تہاݙے ٻچڑے جیویں۔ بی بی آہدی، غازی، او نبی دیاں دھیاں، توں تاں ٻانھی دا پتر ہیں۔ آباد ہوویں یار۔ میں راضی۔ اتنی طاقت میݙے تے نہیں جتنا توں ٻیٹھا سݨدیں۔ ماء ٻیٹھی آہدی ہے، نہ ڳیا کر، نہ ڳیا کر۔ توں ہی ویندیں، تیکوں چیندی ہے، تھک پوندی ہے۔ ارے ٻچڑے جیویں۔ بی بی آہدی ہے، نہ ڳیا کر، توں تاں نوکر ہیں۔ شالا توں آباد رہویں۔ ماء آکھے، نہ ڳیا کر۔ غازی آہدے، اماں، توں ہی ݙیہدی رہی ہیں۔ او میکوں عمامہ بݨاوݨ سکھائے تاں بھیݨیں۔ اماں، توں ݙیہدی رہی ہیں، میکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ او میݙی انڳل نپ کے میکوں ٹرݨ سکھائے تاں بھیݨیں۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، میں اوں بندے دی اکھ دا ضامن ہاں۔ غازی دی ڳالھ مکی نہ ہئی، ماء پتر تے چڑھ پئی ہے۔ پتر دا منہ چم کے بی بی آہدی ہے، غازی، او تیکوں تاں نہیں سکھیندیاں رہیاں۔ بی بی آہدی، تیکوں نہیں سکھیندیاں رہیاں، تیݙے بازواں دا آسرا گھن کے آپ ٹرݨ سکھدیاں رہیاں۔ آباد رہویں، آباد رہویں یار، آباد رہویں۔ بی بی آہدی، تیکوں نہیں سکھیندیاں رہیاں۔ تیکوں نہیں سکھیندیاں رہیاں۔ ہاں، تیݙے بازواں دا آسرا گھن کے او تاں ٹرݨ سکھدیاں رہیاں۔ نہ ڳیا کر۔ ماء ٻیٹھی آہدی ہے، نہ ڳیا کر۔ توں ویندیں، او چیندی ہن، تھک پوندی ہن۔ نہ ڳیا کر، توں نوکر ہیں۔ بی بی آہدی ہے، بھیݨیں نہ سݙیں، نہیں تاں میں تیݙی ماء نہ بݨساں۔ پہاڑ آلے ماء ٻیٹھی آہدی ہے، بھیݨیں نہ سݙیں، نہیں تاں میں تیݙی ماء نہ بݨساں۔ شالا توں آباد رہویں یار، شالا توں وسدا رہویں۔ میں ایں واسطے ویݨ شروع کیتا۔ جیڑھا لحظہ پڑھاں، انہاں کوں ماتم سݨاواں، نہ ڳیا کر، توں نوکر ہیں۔ ہݨ جیڑھے نوجوان ٻیٹھن، انہاں دے حصے دا ویݨ۔ ماء دی آکھی من کے ترائے ݙینہہ غازی ڳیا نہیں، بھیݨیں ݙیہدے ݙیہدے تھک پئین۔ تریجھے ݙینہہ وݙی بھیݨ چھوٹی کوں آہدی ہے، خیر ہووے، اڄ تریجھا ݙینہہ ہے، غازی نہیں آیا۔ آباد ہوویں یار، آباد ہوویں یار۔ بی بی آہدی، اڄ تریجھا ݙینہہ ہے، میݙے پرداں دا ضامن نہیں آیا۔ خیر ہووے، اڄ تریجھا ݙینہہ ہے، عباس نہیں آیا۔ بھائی نثار، ٻہوں اوکھا جملہ ہے۔ ویسے تاں میں محرم توں بغیر شہادت کونا پڑھدا۔ اڄ حکم بانیاں دا سݨاواں تے ڳئے وے۔ اوکھے لفظ تے آ ڳئی ہاں۔ ݙوہیں بھیݨیں ٹر ڄلیاں۔ ٹردیاں غازی دے گھر دو آندیاں، ݙیہدیاں حسین دے گھر دو آندیاں۔ جیڑھے لفظ دا میں وعدہ کیتے، ٻہوں اوکھا لفظ ہے۔ وݙی بھیݨ چھوٹی کوں آہدی ہے، اڳے او ٹر آندا ہئی، اڄ اساں لڳیاں ڄلوں۔ لفظ ایہو ہے، جے سمجھ آ ڳئی تاں مکاݨ تھی ویسی۔ علی دی وݙی دھی مٹی تے ٻہہ کے بھیݨ چھوٹی کوں ٻیٹھی آہدی ہے، او ڄاݨے، اوندی تاں نبھدی ہے۔ بی بی آہدی ہے، او ڄاݨے، اوندی تاں نبھدی ہے، میݙی جو نہیں نبھدی ہے۔ آباد ہو، آباد ہو یار، آباد ہو۔ بی بی آہدی ہے، او ڄاݨے، جے غازی نہ آوے، اوندی تاں نبھدی ہے، ساݙی جو نہیں نبھدی۔ اڳے تاں او ٹر آندا ہئی، اڄ اساں ٹر کے لڳیاں ڄلوں۔ انوں بھیݨیں ٹرین، ماء آہدی ٻیٹھی ہئی، آندیاں پئین، آندیاں پئین۔ او سݙن پئیاں بھرا، توں بھیݨیں نہ سݙیں۔ ݙوہیں بھیݨیں ٹر کے عباس دے دروازے تے آ کھڑیاں۔ چھوٹی بھیݨ چپ رہی ہے، وݙی بھیݨ ہولے ہولے آکھے، غازی ویر، بھیݨیں دا سلام ہووے۔ غیرت آلے، او ݙیہدا سئیݨ دے قدماں دو ریہے، ہولے ہولے آہدا کھڑا ہے، اڄ نوکر دا سلام ہووے۔ آباد ہو یار۔ تساں وسدے رہو، بڑی منظوری آلی مجلس۔ اڄ نوکر دا سلام ہووی۔ بی بی آہدی ہے، ذرا میݙو ݙیکھ، اڄ میں ٹر کے آئی ہاں۔ تھکے ٻیٹھے ہو نا؟ اڄ میں ٹر کے آئی ہاں، میݙو ݙیکھ، میں تیݙی کے لڳدی ہاں؟ عباس آہدا، توں سئیݨ ہیں، میں نوکر ہاں۔ بی بی آہدی ہے، ذرا میݙو ݙیکھ۔ غازی دے جسم وچ لرزہ ہے، چھوٹی بھیݨ آہدی ہے، مجبور نہ کر، مجبور نہ کر، متاں پرداں دا ضامن اتھائیں مر ونڄے۔ شالا وسدا ہوویں۔ توں بھرا سݙیندی ہیں، میں ݙیہدی ہاں، پروں اماں منع پئی کریندی ہے۔ ماء دا نام ہے، بی بی غازی دا منہ چم کے آہدی ہے، بھیݨیں دی ڳالھ کوں چن غازی اتے نہیں محسوس او کریندا، آکھے لڳ کے ماواں دے او نہیں ویڑھا چھوڑ ݙیویندا۔ توں آباد رہویں۔ بی بی آہدی ہے، ہوندیاں بھیݨیں مثل مہماناں دے، نہیں بھیݨیں نال رسیندا۔ اماں ام البنین کوں آکھ فضہ، او میں توں نہیں عباس منیندا۔ روندیاں ہویاں پچھاں ولیاں نے۔ تھک تاں نہیں وے پئے؟ بزرگ آہدے ہن، دعا منگی کرو، شالا کݙاں کئی بھیݨ، کہیں دی بھیݨ حجت ای بھرا دے گھروں خالی نہ ولے۔ حجت ہئی، بھرا دے گھروں خالی نہ ولے۔ عباس دے گھروں ٹریے نہ اپݨے گھر نہیں، حسین دے در تے آئی۔ حسین آہدے کیوں روندی ہیں؟ بی بی آہدی ٹر کے ڳئی ہیں، اڄ اماں دی منیندا ہے۔ کیویں؟ بی بی آہدی اساں بھرا سݙیندیاں ہیں، او نوکر کھڑا سݙویندا ہے۔ شالا آباد رہویں، شالا تیرے ٻچڑے جیون، تھکݨا نہیں۔ بس میں نیڑے تھی ڳیا، ٹائم اتنا ہے۔ تے پڑھݨ والے پہنچ ڳئے نا۔ ہاں، بے شک آندے تے لڳے آؤ۔ اچھا، چلو ٹھیک ہے، مرو۔ پیدل ٹر کے ڳئیاں ہیں، اماں دی منیندا ہے، اساں بھرا سݙیندیاں ہیں، او نوکر سݙویندے، ساݙے نال ڄلو۔ اماں دی منت کریندے ہیں، ہݨے نال نہ نکھیڑ۔ تھک پئے ہو یار۔ ہݨے نال نہ نکھیڑ، اینوں چارے بھیݨیں بھرا غازی دے گھر دو ٹرن۔ ماں آہدی ٻیٹھی، آندیاں پئین، آندیاں پئین۔ غازی دی ماں آسمان دو ݙیکھ کے آہدی، میݙا اللہ خیر ہووے، خیر ہووے، خالی ولی ہوئی ماں دی اولاد میݙے گھر کیویں پئی آندی ہے؟ توں وسدا رہویں۔ آندیاں پئین، سݙن پئیاں، بھرا توں بھیݨیں نہ سݙیں۔ انہوں دروازے تے آ کھڑین۔ حسین ہولے ہولے آہدے، اماں، کربلا دے غریب دا سلام۔ ہولے ہولے آہدی، حسین، ٻانھی دا سلام۔ شالا آباد رہو، شالا وسدے رہو۔ حسین، ٻانھی دا سلام ہووی، کیویں آئے؟ حسین آہدے، اماں ٹر کے آئے ہیں، خالی نہ ولاویں۔ کیڑھی شے منگدا ہیں؟ کیڑھی شے منگݨ ہے؟ ایہو لفظ سمجھ۔ حسین آہدے، اماں، میں ایکوں اڄ نہ آہدا جو میکوں بھرا سݙے۔ آباد رہویں، آباد رہویں۔ شبیر آہدے، اماں، میں ایکوں وطن تے نہ آہدا جو میکوں بھرا سݙے۔ توں وسدا رہویں یار۔ تھوڑا جیہا مائیک کوں آواز لو، میں پتہ نہیں لڳا۔ اماں، میں ایکوں بچپن اچ نہ آہدا جو میکوں بھرا سݙے۔ میں ایکوں وسدے دور اچ نہ آہدا جو میکوں بھرا سݙے۔ تیݙے ٻچڑے جیون۔ غازی دی ماں حسین دے قدماں تے ہتھ رکھ کے آہدی، کݙاں آکھسیں؟ شبیر آہدے، اماں، میں ایکوں تݙاں آکھساں بھرا سݙ، جݙاں اے 32 سالاں دا ہوسی۔ میں 57 سال دا غریب ہوساں، وطن نہیں، کربلا دا جنگل۔ آباد ہوویں۔ تہاݙے ٻچڑے جیون۔ اماں، میں ایکوں اوں ویلے آکھساں بھرا سݙ، جݙاں میݙیاں ایہے بھیݨیں کلیاں رہ ویسن۔ سیدہ علی دی دھی بھرا دی ڳالھ سݨ کے آہدی ہے، مجبور نہ کر، مجبور نہ کر، ایہو وعدہ کر جا، جتھاں تیکوں سݙیسی۔ توں آباد رہویں۔ بی بی آہدی ہے، جتھاں تیکوں سݙیسی، ایکوں آکھ میکوں اتھائیں بھیݨ چا سݙیسی۔ گزر ڳئیاں رتیں، میں ݙو ویݨ سݨاواں۔ کربلا دا میدان، ڳل یاد ہے۔ میں ایکوں کتھاں آکھساں بھرا سݙ؟ بھیݨ آکھے جتھاں تیکوں سݙے، میکوں ہی۔ کربلا دا میدان، شبیر خیماں دے در تے، عباس جنگ ودا لڑدا۔ حسین خیماں دے در تے کھڑ کے 4 سالاں دی دھی نال کھڑی ہئی۔ ہولے ہولے آہدی ہے، بابا میکوں چاچا ݙکھا۔ حسین دھی کوں چائیں، شبیر دے نیزے کمینے وار کیتے، غازی دا سڄا بازو قلم ہوئے۔ زمین دو سٹ کے آہدے معصوماں دی ویل۔ اکبر دے بابے دے نیزے ٻئے کمینے وار کیتے، غازی دا کھٻا بازو قلم۔ زمین تے سٹ کے آہدے اصغر دی ویل۔ میدان چوں آواز آئی ہے، سردار میݙا سلام۔ شبیر خیمہ دے در تے کھڑ ڳیا کہ چن ویر اوکھا ودا لانا ہے۔ معصومہ آہدی ہے، بابا کیوں؟ حسین فرمیندے، تیݙے پاݨی بھرݨ آلا۔ بابا میکوں چاچا ݙکھا۔ سیدہ او حسین دھی کوں ہتھاں تے چائے۔ جیلے معصومہ ݙٹھے تاں ہک کمینے ایہو جیہاں وار کیتا ہے، جیڑھا عباس دی اکھ تے لڳا ہے۔ گھوڑے دی زین چھوڑی ہے عباس۔ معصومہ پیو دے کولوں ٻیٹھی ہے۔ لاہندی جا غازی آکھے، سردار میݙا آخری سلام۔ اکبر دے بابے آکھے، میں مسافر ہی آندا پیاں۔ اتھائیں معصومہ پیو کول ٻیٹھی ہئی۔ ہولے ہولے آہدی، بابا، توں ہتھاں تے بلند کر، فوجاں دا زور ہے، میں چاچے نال کوئی ڳالھ کریندی ہاں۔ سݨسو، میں مکا چھوڑی ہے مجلس۔ شبیر ہتھاں تے بلند کیتا ہے۔ خیمہ دے در تے کھڑ کے کھڑی آہدی ہے، ہک واری خیمے آ چاچا۔ آباد رہویں، آباد رہویں۔ ہک واری خیمے آ چاچا، ساݙا کوئی نہیں تیرے۔ آباد رہویں، آباد رہویں۔ آہدی ہے، ساݙا کوئی نہیں تیرے سوا چاچا۔ ویݨ کر کے کھڑی آہدی ہے، پاݨی نہیں ݙیندے تاں او ڄاݨے۔ آباد رہویں یار، آباد رہویں۔ تیرے ٻچڑے جیون، پاݨی نہیں ݙیندے تاں او ڄاݨے۔